السلام علیکم، میں ہاں محمد آصف تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کم والا منڈا۔ تے آپاں جیڑھا ہݨ ڄلدے پئے ہیں ݙہی گھنݨ، تے جیڑھا مٹی بݨا گھدی ہے تے ناشتہ کرݨے، تے ہݨ ناشتے دے نال جیڑھا ݙہی گھنݨ ڄلدے ہیں، تے ݙہی گھن تے آندے ہیں، ناشتہ کریندے ہیں، ناشتہ کر تے ولا اپݨے کم کوں لڳ ویندے ہیں بھڄی وانگوں۔ اے لڳ ڳئی۔ لیوا روڈ سامان شامان گھن تے آ ڳیاں تے جلیبیاں وی تہاݙے کیتے گھدی آیاں۔ ہاں، اے تاں کاکے کوں چکھیندا پیاں بقایا، کھاندے وے تاں آؤ۔ اے میں کھانا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جلیبیاں بڑے مزیدار ہن پیاں۔ مزہ کیتی پن۔ ویور، آپاں جیڑھا ٻارا شارا سدھا کر گھدے سے۔ تے اوکے تھی ڳیا، ہݨ سٹیندے ہیں پاݨی تے ولیندے ہیں وٹ۔ تے ڄلدے ہیں گھر۔ ݙینہہ تھوڑا جیہا بچا کھڑے، ݙیکھو، تھوڑا جیہا لاوݨ تے ڳیا کھڑے۔ تے او تاں تساں ݙیکھ گھدی ہوسی ابو دی، تے ہک ٻیا بندہ ٻیٹھا، انہاں دی آپت تے باش لڳی پئی ہی جو ایویں منٹ دے وچ مٹی بݨاوݨی ہے۔ تے ولا ابو ہے جیڑھا سپیڈ لئی پیا تھی مٹی تے، تے زور لئی پیا۔ تے کی بݨدی ہے۔ چلو، مٹی پسا گھندے ہیں، ول ملدے ہیں۔ ویور، ہݨ آپاں آ ڳئے ہیں گھر۔ او موٹی ودی ہے، موٹی اور تے ݙیکھ۔ ہاں، ہݨ تیری طبیعت ٹھیک ہے؟ کھڑ، کن تے ݙیکھوں، کن تے ݙیکھوں۔ اے ویور، ایندا کن نا پہلے ای ہݨ نظردا کائنی پیا، تے اے ایندے کن دے وچ ایہو چلی ڳئی ہے کہ تیلی، تیلی لڳی ہے، یکا خون شون نکل آیا، ولا باکدی پئی ڳئی، ایندی دوائی شوائی گھنن۔ تے ہݨ اے گنجی لاݙ کریندی ودی ہے۔ چاچا بشیر نال لاݙ کریندی پئی ہے۔ چلو بھڄ، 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 ݙر ڳئی ہے۔ آپاں لتاں شتاں دھو گھنوں۔ تے موسم ہے جیڑھی، اے تہاݙے سامݨے ہے، جھڑ شڑ ای بݨیا ودے کجھ۔ تے اے والی جیڑھا کل توں پچھلی ویڈیو ݙٹھی ہو، تہاکوں پتہ ہوسی، اے والی کجھ ݙو سلھاں جیڑھا ڈھو آیا سے، کجھ کندھی اساری ہسے، کجھ اڄاں پن تھیاں۔ ٹائم جیویں ملدے اونویں کرینے ہیں۔ تے اتھاؤں سلھاں چاتیاں ہاسے۔ ویور، آپاں سارا کجھ نپٹا نرو کے کم آ ڳئے ہیں گھر، تے ہݨ کافی اندھارا تھی ڳئے۔ تے جیڑھا ہے ہݨ ٻاہر تاں ویڈیو بݨ سڳدی ہے، میں بلب تے آیا تے کوئی سوجھلا ہے۔ تے جیڑھا اتھاں ہی کرنے ہیں ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی، اگر چنڳی لڳی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے تے ویڈیو کوں لائک۔